شفتوا البنادق هذه بلقيتوا بها اولادكم، شفتوهن هذه ما جايبينهن من غير اللي يلقوا فيه من فوق هذا الوعد، وشدوا 11 نفر من عناصر العصابات المسلحة. ايه يا ما في قوايم، هذا تشبحوا في الرصاص، هذا اللي بياكل ضرر لكم. شفتوا هذا اللي جايبينه شن جايب لكم الخير، وواحد شفتوا هذا الرصاصة جعلنا في صدورهم يولي عليهم ان شاء الله سم وبلاء. هذا شفتوها، هذه شدوه من سفينة تونسية ترفع العلم التونسي خاشة عن طريق اسمه قوارب صغيرة، زوز قوارب صغيرات. خذوه السلاح من السفينة التونسية ودخلوه، السفينة ترفع العلم التونسي، خذوه من القوارب في القوارب وجابوه دخلوها الدوحة وريتها قطروا. صح ليدك يا عفاس، ريتها هذا قطر، ما نحسبوش عندك انت، ما نحسبوك تخاف منه، هذه دافع البلاء، نحسبوك تخاف منه، ما نحسبوكش تعاطي فيه التوار الليبيين يقتلوا في بعضهم. هذه قطر هي اللي جايبتها لكم، هذا خير قطر، ها هذا خير حمد. لكن من يضحك أخيرا يضحك كثيرا. يقول العرب مضى هونا فورسس دوحة قطر. شفتوا يا أبطال السواحل، يا خفر السواحل، يا أبطالنا، يا نشامة حرس الشعبي والحرس الثوري، أنتم يا أبطالنا اللي أنتم الحماة، أنتم الصناديد، أنتم العين الساهر التي لا تنام. بالله على كل ليبي وعلى كل ليبية يشبح في هذا شدوه أولادكم أبناء خفر السواحل، شدوه الناس اللي شدوه خفر السواحل وشدات القوات البحرية العظيمة، ما دام اللي شدوه، والمتطوعين هذم اللي مسكوه. شفتوا اللي جايبات قطر، States of قطر، State of قطر، قطر Armed شني، قرب الصورة راحت. ايش نترجم لكم كان قدرت، حتى انجليزيتي راي بالهون نص نص. جيش دولة قطر، يعني هي تعني جيش دولة قطر. جيش دولة قطر هو انا ريته 16 25 33 رشاشات و FN، ريته ال FN هو الذخيرة، هذين قوارب في عيون ساهرة راهن في الخفر السواحل، القوات البرية البحرية، المتطوعين، راي في عيون ساهرة تحمي في شواطئكم، راو الشاطينة 2000 كيلومتر يحمي فيها العيون الساهرة اللي الله سبحانه وتعالى إن شاء الله ما يشوف ندل، هالعيون اللي إن شاء الله ما يشوف ندل، العيون اللي الله سبحانه وتعالى يجعلها الله سبحانه وتعالى ضياء في ضياء ونور في نور، وينور هالوجوه الطيبة، وينور هالأسود، الأسود اللي يحموا في أرضنا وفي بلادنا، وعين سهرة عليهم يشدوا فيها الأفاقين وفيها الكلاب اللي جايبين الدمار والقتل لينا ولأولادنا ولأسرنا. هذه سفينة تونسية تحمل العلم التونسي، تجيب في أسلحة قطرية، خشوا لها العصابات هذين 11 نفر وجابوا منها الأسلحة، شدوها للنشامة، وكانت في تغطية راي من الناتو، تعرفوا القوارب يمشن والسفينة كان عليها تغطية من الناتو، يعني كانت السفينة يا خوتنا يا توانسة، خوتنا يا توانسة، يا أصالة، يا أشاوس، يا أشاوس، يا ثورة الشباب العظيم الرائعة، لا تدعوهم يسرقوا منكم أحلامكم. أنتم تعرفوا أن لو التقت الثورتان، ثورة الفاتح من سبتمبر وثورة الشباب في تونس، تعرفوا كيف تكون، ستكون تونس وليبيا جنة، جنة. كيف الجرف القاري، كيف نتقاسم النفط، كيف نكون يعني المواطن يتعشى في جربة ويتغدى في طرابلس، يتغدى في طرابلس ويتعشى أنتم تعرفوا هذا، تعرفوا هذا زين، تعرفوه. لا تدعوا هؤلاء، لا تدعوا هؤلاء، لأن راهو هذين يريدون بكم شرا، والله العظيم لا يريد بتونس خيرا ولا بأهلها. وعقال تونس وناس تونس وشباب تونس الواعي يعرف هذا. اقطعوا الطريق على هؤلاء الأفاقين اللي قتلوا في شعبكم في ليبيا، واللي يجيبوا في الأسلحة وفي البلاء وفي الدمار وفي الخراب لشعبكم. أراه قد يسكتوك بمبلغ من المال، لكن ينفد المال وتبقى دماء الليبيين في رقبة اللي باع الشعب الليبي. تصدوا لمن يريد أن يسرق ثورتكم ويسرق أحلامكم. تحية.